شامل ڪيون ٿا نواب ولي محمد مان خالد لاکو جي رپورٽ موجب نواب ولي محمد پريس ڪلب جي باني بهادر صحافي بهاول لاکو جي ٽين ورسي نواب ولي محمد پريس ڪلب ۾ ملهائي وئي ورسي تقريب ۾ مختلف مڪتبه فڪر سان تعلق رکندڙ سياسي سماجي اڳواڻن سميت قلم ڌڻين وڏي تعداد ۾ شرڪت ڪئي بهاول لاکو کي لفظن ذريعي ڀيٽا پيش ڪئي وئي. مقررين ۾ استاد Baji Khan Kaloi, G W C division صدر ظفر علي چانڊيو، بهاول لاکو جو فرزند ايس I Raja Lakho, Imran Lakho, اديب پروانو سومرو، جمال شاهه، پريس ڪلب جو صدر رياض مشوري، سماجي اڳواڻ محمد رمضان لاشاري، صحافي Muhammad Ali Jokhio, chairman union council Ahmed Bughio جو خميسو خان ڀنڊ، پريس ڪلب قاضي احمد جو صدر حيدر چانڊيو، جسقم اڳواڻ غلام شبير سانگرا بنياد رکيا. مقررين جو چوڻ هيو ته بهاول مظلوم ۽ هيڻن ۽ بي پهچ بي يارو مددگار جو ساٿي هيو ۽ انهن جو سهارو هيو، سندس ڪردار ڪڏهن مرڻو ناهي، جڏهن ته پروگرام ۾ استاد نور محمد سهتو، عبداللطيف لاکو، دولت پور پريس ڪلب جو صدر محمد موسيٰ انڙ، صحافي ايم بي ڏاهري، استاد عبدالحميد ڪلهوڙو، پي پي اڳواڻ محمد هاشم چانڊيو، انور علي ٻگهيو، پريس ڪلب سرڪاري کوهه جو صدر رفيق خورکاڻي، گلشير خورکاڻي، صحافي غلام شبير اوٺو، امجد رند، عبدالغني ڪلوئي، محمد حسن ڌاريجو، عاجز جوکيو، اي ڊي انڙ، اعجاز علي سنگرا، قادر بخش گورکاڻي، خالد لاکو، خيرل مڱڻهار، يعقوب جوکيو، نظر جوکيو، رفيق لاکو، يارمند ڪنبو، ڀائي خان عمراڻي ۽ ٻين شرڪت ڪئي، جڏهن ته اسٽيج سيڪريٽري جا فرائض آڪاش ملاح سرانجام ڏنا.